مروچی بیا چارنے 13 چیز کہ دماغی محکمی مردمے نہ کناں۔ اے کتاب ایمی مورن ءَ نبشتہ کتا۔ ایمی مورن کہ یک سائیکولوجسٹے او نفسیاتی ڈاکٹرے۔ آئی ءَ چار کتاب نبشتہ کتا۔ اے آئی ءِ اولی کتابے۔ اے کتاب مزنیں نہ ایں، 280 تاکدیم ءِ تہا ایں۔ او اے کتاب ءِ نبشتہ کنگ ءِ وہدا بلاہیں دردانی گوما دیمپان بوتا۔ ایمی مورن مردماناں ہمے سر ءُ سوج کتا کہ زندگی ءِ توکا درد کہ کاہاں آئی ءَ چون دیمپان کنگی۔ بلے وہدے کہ آئی ءِ جند ءِ زندگی ءِ توکا دو بلاہیں گم اتکا، گڑا آئی ءَ اے چیز رندا سوچتا کہ کتابانی توکا و اصل زندگی ءِ توکا سک باز فرق ایں۔ اے کتاب تہنا ترا اے چیز سوج نہ داں کہ تو مطلب اے رولز ءَ ترا فالو کنگی ایں، اناں۔ اے کتاب یک مکملیں یک راہے کہ ترا چون یک چیزے وتی زندگی ءِ توکا آرگی ایں۔ اے کتاب ءِ توکا نبشتہ کتا کہ 13 چیز چی آں کہ یک انسانے نہ کنتی، اگاں دماغی حسابا محکم بوگ لوٹی۔ بیا چارنے 13 چیزاں ایمی مورن چی گوشیت۔ ایمی مورن ءِ اے کتاب 40 زبانانی تہا رجانک کنگ بوتا۔ او ایمی مورن ءَ 13 چیز کہ سوج داتا، آئی ءِ توکا اولی چیز ایش ایں کہ اولی سرا زند ءِ توکا وتی واسطہ بزگ کنگ یلہ دیئے۔ بازیں مردم گوشاں کہ منی حالت اے وڑیں، وتی سرا 24 گھنٹہ زنگ جناں کہ ما اے وڑ اوں، ہمے واسطہ منی زندگی توکا شری پیداک نیاں، پلانی منی گوما چوشی، مطلب ذمہ داری وت نہ زوراں۔ اگاں تو وتی واسطہ سوری فیل کنے یا وترا وکٹم بلیمنگ کنے تو زندگی توکا شر نہ بے۔ اور دومی چیز گوشی کہ زندگی ءِ توکا وتی جند ءِ ہمے کہ طاقت آئی ءَ دومی ءَ مہ دیئے۔ وتی طاقت ءَ دومی ءَ نہ دیگ ءِ مستریں گپ ایش ایں کہ تو اگاں ترا کہ یکے دوست نہ بی، ترا کہ یکے دوست نہ بی تو 24 گھنٹہ اے بارہ سوچگا ئے کہ منا پلانی دوست نہ بی، منا پلانی ءَ چوش گوشتا، پلانی ءَ منی بارہ چو سوچتا۔ مطلب تو وتی بی پی ءَ ہم برز کنگا ئے، وتی سوچا ہم ہراب کنگا ئے دومی ءِ بابت۔ مطلب وتی سوچا دومی ءِ واسطہ ہراب مکن اور وتی کسے پاور ءَ دومی ءَ را مہ دے۔ و سیمی چیز ایش ایں کہ دماغی محکمیں مردم بدل بوگا نہ ترساں۔ اگاں تو دماغی محکمیں مردمے ئے، تو زانے کہ یک چیزے تئی واسطہ ہراب ایں، تو آئی ءَ بدل کنگ ءِ جہدا کنے، تو لچک وتی زند ءِ تہا کارے۔ پرز کن ترا چلیم ءِ کشگ ءِ شوق ایں، بلے تو زانے کہ چلیم ءِ کشگ تئی صحت ءِ واسطہ ہراب ایں، بلے تو یلہ نہ دے، تو گوشے من کشی، پلانی اوں کشی۔ او تو اگاں گوشے من سگریٹ کشی، تو گوشے من کشی، پلانی اوں کشی۔ مطلب وتی جند ءِ غلطیانی سرا وت جواز جوڑ کنگ و آئی ءَ را شر نہ کنگ۔ دماغی محکمیں مردم بدل بوگ ءَ چہ نہ ترساں۔ چارمی چیز ایش ایں کہ تو ہر چیزا را وتی دستا کت نہ کنے، تو ہر کسا را کنٹرول کت نہ کنے، تو ہر کسی بارا چی سوچی تو آئی را بدل کت نہ کنے۔ مطلب تو گوشے کہ ہر چما چیزے کہ منی دستا بی ما آئی را بکنی، تو وتی سوچا بدل کت کنے، تو وتی گپ جنگ ءِ اندازا بدل کت کنے، تو مردمانی گوما چون پیش کئے ایشا بدل کت کنے، بلے تو دومی ءِ واسطہ ہچ چیز چینج کت نہ کنے۔ اگر یکے نیچر ہمے حساب ءَ تو ایشا بدل کت نہ کنے۔ چارمی چیز ہمیشی۔ اور پنچمی ءَ گوشی کہ ترا اگاں ہر کس ہرچ کاری پرمائی تو گوشی ہاؤ، ترا نو کنگ ءِ ہچ چیز نیستیں۔ تو مطلب مردمانی پلیز کنگ ءِ دمبا ئے، تو مردماناں گل کنگ ءِ دمبا ئے، وتی گل کنگ ءَ چہ پیش تر۔ ہما مردم کہ دماغی محکمیں مردم آ، آ ہر کسا را گل نہ کناں۔ کموکیں مردم آئی ءِ زند ءِ تہا بی، ہما کموکیناں گل کناں، ہر کسا را گل کنگ آئی ءِ کار نہ ایں۔ اور ششمی چیز ایش ایں کہ تو رسک ءِ زورگ ءَ نہ ترسے۔ فرض کن تو یک کارے ترسی، تو یک کارے کنگ ءِ واسطہ، نوکی چیزے کنگ ءِ واسطہ ہر کس ءَ را ترسی۔ نوں تو اگر وتی مطلب ہمے کہ چیز کہ تو جوڑ کتا تو ایشا چہ در نیائے تو چون شر بے؟ دماغی محکمیں مردم نہ ترساں، آ وتی ترسا چہ ڈن سوچاں۔ ہپتمی آ جاگہ گوشی کہ ہرچی گوستے کہ چیز است تو آئی ءَ وتی زند ءِ تہا نیارے۔ گوست شتا، نوں تئی انوگی سرا تو کار کنے، دانکہ باندا تو یک شوکیں زندے بگوازینے۔ ہرچ ہما مردم کہ اے سوچی کہ منی گوست ہراب ایں، من ایشا شتر کت کتگا، من ایشا شریں وڑیا شر کت کتگا، آ وتی زندگی توکا نہ مرچی زندگ بی، نہ باندا زندگ بی۔ ہمے واسطہ گوستا کہ ہرچی بوتا، آئی ہما حسابا یلہ دئے۔ دماغی محکمیں مردم گوست ءِ بابتا نہ نند نہ سوچاں۔ ہشتمی چیز ہمے گوشی کہ یکیں ردی ءَ دوبر باری انسان مکن۔ ہرچ ہما ردی کہ تو پیسرا کتا، آئی ءَ دوبر مکن۔ آئی ءَ چہ بسک، در ببر، بلے چوش نہ کہ تو آئی ءَ دوبارہ یکے حساب تو بیارے و بزورے و دوبارہ بکنے۔ و نہمی گوشی کہ دومی سوبمندی ءَ دماغی محکمیں مردم دومی سوبمندی ءَ چہ مطلب جیلس نہ باں، نہ سوچاں اور حسد نہ کناں۔ و دہمی جاگہ گوشی کہ اولی برا تو ناکام بے، ایشی مطلب اے نہ کہ زندگی ہلاس ایں۔ تو وتی واسطہ ناکامی ءِ ہمے کہ ڈیفینیشن یا تو گوشت کنے کہ ہمیشی تو ہمیشی چون بیان کنے وتی واسطہ ایشا بدل کن، نہ کہ وتی راہ بدل بکنے۔ یازدہمی چیز ایشیں کہ دماغی محکمیں مردم ءَ تہنا بوگا نہ ترساں۔ تو کہ وہدے تہنا بے تو وتی سوچاں چارے، سوچاں چارگ ءَ گوشاں میڈیٹیشن انگریزی زبان ءَ۔ تو وتی سوچاں چارے تو زانے کہ تو کجام چیز دیمپانے، تئی زندگی توکا چی مسئلہ چلگا ایں۔ یک مسئلہ یا گوما، یا مسئلہ ءَ را وہد دیگ ہرابیں چیزے نہ ایں، بلے آئی ءَ چہ تچگ، دومی مسئلہ ءِ توکا روگ، آ ہرابیں چیزے، آ ترا ہراب کتگ۔ و 12می چیز ایشی کہ تو گوشے کہ دنیا ءَ را، تو اے نہ سوچے کہ دنیا مطلب ترا چیزے بداں۔ تو ہر، مطلب دماغی محکمیں مردم اے نہ سوچا کہ دنیا منا چیزے بداں یا پلانی، ما ایکسٹرا آرڈینری شریں مردمے، ما ایکسٹرا آرڈینری کار کنی، دنیا ءِ فرض ایں کہ منا شریں رزلٹ بداں۔ اے دنیا ءِ کار نہ ایں، اے تئی ذمہ داری ایں کہ تو وتی واسطہ شریں زندے یک بشوازے اور شریں زندے بگوازینے۔ ہمے واسطہ دماغی محکمیں مردم اے نہ سوچا کہ دنیا ءِ ذمہ واری ایں کہ منا یک شریں زندے بداں۔ تئی ذمہ داری ایں کہ تو وترا یک شریں زندے بدیے۔ و 13می گپا گوشی کہ دماغی محکمیں مردم جلدی رزلٹانی سرا نہ اوشتاں۔ بازینانی بلکہ سک باز ٹائم لگی، بازینانی سک کمک ٹائم لگی۔ نی مردمانی سرا ڈیپینڈ کاں یا مردمانی کہ استیں چنچو آ وہد جنگا ایں یک چیزے شر کنگے واسطہ، ایشی سرا ہم کار داری۔ ہمے واسطہ شارٹ کٹے یا پھر جلدی رزلٹ انسان ءَ را یا دماغی محکمیں مردم اے کارا نہ کناں۔ اے کتاب ءِ 13 چیزاں کہ من در برتگا، یا کتاب ءِ توکا 13 چیزاں۔ نوں بیائے چارنے کہ من چہ اے کتاب ءَ چی در برتا۔ اے گپ راستی کہ انسان ءِ زند ءَ درد جوڑینی و درد ہوں کروجی۔ اے راستی کہ وہدے کہ انسان درد ءِ تہا بی، آ شریں ہوں انسانے جوڑ بوت کن، محکمیں ہوں انسانے جوڑ بوت کن اور درساں چہ ہرابتریں ہوں انسانے جوڑ بوت کن یا نیگیٹیو ہوں جوڑ بوت کن۔ اے مردم ءِ سرا کار داری کہ ہا ہمے درد ءِ تہا وترا چونیں سنگتیاں گوما ہوار کنگا ایں یا چونیں سوچ وتی تہا مان کنگا ایں یا چونیں کار و کرد کنگا ایں۔ دنیا ءِ توکا چوناہا شما بچارے، دنیا ءِ توکا ہرچ ہما مردماں کہ درساں چہ مستریں کار کتا یا مزن چہ مزنیں کار کتا، درد ءَ چہ در اتکا۔ من نہ گوشی کہ بروئے وتارا دل جلے بکنائینے و پدا بیائے کہ ما شریں کار کناں، اناں۔ بلے ہرچ انسانے یک الگیں، یک جتائیں قصہ اے۔ نوں منی گوشگ ءِ مطلب ایشیں کہ تو وہدے کہ وتی درد ءَ را یک شریں رنگے دیئے، تو چوشیں شوکیں کتاب لکھت کنے، تو کارے شریں وڑے کت کنے و تو وتی وانگ ءِ پڑا ہوں شریں شوکیں جاگہے شت کنے۔ اے تئی سرا کار داری کہ تو درد ءَ را وتی چون کمائے۔ درد ءِ کماہگ گوں بلائیں یک ازمکاری ئے۔ مئے کرا مردمانا مزہ رسی وتی درد ءِ نمائش کنگا۔ مئے کرا مردم گوشاں کہ من درد ءِ توکا اوں، بلے من درد ءِ تہا اوں۔ من ایشی چہ شرتریں جاگہے سر بوت نہ کنیں، سر بوگ ءِ جہد ءَ ہوں نہ کناں۔ درد ءِ توکا بوگ شریں چیزے، وتارا وہد دیگ شریں چیزے۔ بلے ایشا چہ یک شریں کارے کشگ ہوں شریں چیزے۔ ایشا چہ در برگ ہوں شریں چیزے۔ ایشا را وہد دیگ وتی توکا یک، مطلب، وتارا مزن کنگ ہوں شریں چیزے۔ تو وتی درد ءَ را چون پروڈکٹیو یوز کنے۔ اے کتاب وانگا چہ شمارا سک باز چیز شما در برے۔ نوں شمئے سرا کار داری کہ شما وانے، باقی دیمترے ہفتگے واسطہ ودارا بکنے۔ سلامت باتے۔